بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ شاکر شجاع آبادی کی لکھی ہوئی ایک نعت پیش خدمت ہے۔ شاکر کہتے ہیں، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، ذکر تیݙے یار دا مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی اپݨا ہاں ٹھریندا رہ ونڄاں۔ تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، تیݙا میݙا ہک جو ہے محبوب تاں ول ایں کروں، عرش تے توں ناں گھنیں میں اتھ چمیندا رہ ونڄاں۔ اے لوک پڑھدن حج نمازاں میݙے ذمے لا ایہو، لوک پڑھدن حج نمازاں میݙے ذمے لا ایہو، میں تیݙے محبوب دے سہرے لکھیندا رہ ونڄاں۔ اے توڑیں ہر دم وصل ہووے نہ اکھیں دی سک لہے، توڑیں ہر دم وصل ہووے نہ اکھیں دی سک لہے، ہجر وانگوں رات ݙینہہ ہنجواں وہیندا رہ ونڄاں، ہجر وانگوں رات ݙینہہ ہنجوں وہیندا رہ ونڄاں۔ تے یار وانگوں یار دا وی یار ہوندے معتبر، یار وانگوں یار دا وی یار ہوندے معتبر، کیوں نہ تیݙے یار کوں میں سجدے ݙیندا رہ ونڄاں۔ تے زندگی وچ اے خدا توفیق شاکر کوں ݙتی، اے زندگی وچ اے خدا توفیق شاکر کوں ݙتی، قبر وچ وی نت میلاداں میں منیندا رہ ونڄاں۔ بہت شکریہ جناب، اللہ حافظ۔